أستغفر الله العظيم لي ولوالدي ولأصحاب الحقوق الواجبة علي ولجميع المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات الأحياء منهم والأموات. أستغفر الله العظيم لي ولوالدي ولأصحاب الحقوق الواجبة علي ولجميع المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات الأحياء منهم والأموات. أستغفر الله العظيم لي ولوالدي ولأصحاب الحقوق الواجبة علي ولجميع المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات الأحياء منهم والأموات. الفاتحة إلى حضرة سيدنا رسول الله سيدنا محمد بن عبد الله وأنصار رسول الله والمهاجرين مع رسول الله ثم إلى سيدنا المهاجر إلى الله أحمد بن عيسى ثم إلى سيدنا الفقيه المقدم محمد بن علي باعلوي وأصولهم وفروعهم ثم إلى الحبيب علي بن محمد الحبشي والدينا ووالدهم وأمواتنا وأمواتهم وأموات المسلمين أجمعين. وإلى حضرة النبي الفاتحة. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. فيا أيها الراجون منه شفاعة صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم وبارك عليه. ويا أيها المشتاقون إلى رؤية جماله صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. ويا من يخطب وصاله يقظة ومناما صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. الجنة ونعيمها سعد لمن يصلي ويسلم ويبارك عليه. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. يا رب صل على محمد أشرف بدر في الكون أشراق. يا رب صل على محمد يا رب صل عليه وسلم. يا رب صل على محمد أكرم داع يدعو إلى الحق. يا رب صل على محمد يا رب صل عليه وسلم. يا رب صل على محمد المصطفى الصادق المصدق. يا رب صل على محمد يا رب صل عليه وسلم. يا رب صل على محمد أحلى الورى منطقا وأصداق. يا رب صل على محمد يا رب صل عليه وسلم. يا رب صل على محمد أفضل من بالتقى تحقق. يا رب صل على محمد يا رب صل عليه وسلم. يا رب
صل على محمد من بالسخاء والوفاء تخلق يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا ربي صل على محمد واجمع من الشمل ما تفرق يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا ربي صل على محمد وأصلح وسهل ما قد تعوق يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا ربي صل على محمد وافتح من الخير كل مغلاق يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا ربي صل على محمد وآله ومن بالنبي تعلق يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا ربي صل على محمد وآله ومن للحبيب يعشاق يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا ربي صل على محمد ومن بحبل النبي توساق يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. أعوذ بالله من الشيطان الرجيم. لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. يا ربي صل على المختار من مضار والأنبياء وجميع الرسل ما ذكروا يا وصل ربي على الهادي وشيعته وصحبه من لطيب الدين قد نشروا وجاهدوا معه في الله واجتهدوا وهجروا وله وقد نصروا وبينوا الفرد والمسنون واعتصموا لله واعتصموا بالله فانتصروا. أزكى صلاة وأشرفها يعطر الكون
عبيق المسك زاكية من طيبها أراد الرضوان ينتشر على العصا والسر والرمل يتبعها نجم السماء ونبات الأرض والمدار وعد لمساكن الجبال كما يليه قدر جميع الماء والمطر وعد ما هوت الأشجار من ورق وكل حرف قد يتلى ويستطر. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. بسم الله الرحمن الرحيم. الحمد لله القوي سلطانه الواضح برهانه المبسوط في الوجود كرمه وإحسانه. تعالى مجده عظم شأنه خلق الخلق لحكمة وطوى عليها علمه وبسط لهم من فائض المنة ما جرت به في أقداره القسمة صلى الله عليه فأرسل إليهم أشرف خلقه وأجل عبيده رحمة تعلقت إرادته الأزلية بخلق هذا العبد المحبوب فانتشرت آثار شرفه في عوالم الشهادة والغيوب. فما أجل هذا المن الذي تكرم به المنان وما أعظم هذا الفضل الذي برز من حضرة الإحسان صورة كاملة ظهرت في هيكل محمود فتعطرت بوجودها أكناف الوجود وطرزت برد العوالم بطراز التكريم. اللهم صل وسلم أشرف الصلاة والتسليم على سيدنا ونبينا محمد الرؤوف الرحيم. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. تجلى الحق في عالم قرصه الواسع تجليا قضى بانتشار فضله في القريب والشاسع فله الحمد الذي لا تنحصر أفراده بتعداد ولا يمل تكراره بكثرة ترداد حيث أبرز من عالم الإمكان صورة هذا الإنسان صلى الله عليه ليتشرف بوجوده الثقلان وتنتشر أسراره في الأكوان فما من سر اتصل به قلب منيب إلا من سوابق فضل الله على هذا الحبيب. يا لقلب سروره قد توالى بحبيب عم الأنام نوالا جل من شرف الوجود بنور غمر الكون بهجة وجمالا قد ترقى في الحسن على مقام وتناهى في مجده وتعالى لاحظته العيون فيما اجتلته بشرا كاملا يزيح الضلالا وهو من فوق علم ما قدرت رفعة في شؤونه وكمالا فسبحان الذي أبرز من حضرة الامتنان
ما يعجز عن وصفه اللسان ويحار في تعقل معانيه الجنان. انتشر منه في عالم البطون والظهور ما ملأ الوجود الخلقي نور. فتبارك الله من إله كريم بشرتنا آياته في الذكر الحكيم ببشارة لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. فمن فاجأته هذه البشارة وتلقاها بقلب سليم فقد هدي إلى صراط مستقيم. اللهم صل وسلم أشرف الصلاة وتسليم على سيدنا ونبينا محمد الرؤوف الرحيم. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له شهادة تعرب بها اللسان عما تضمنه الجنان من التصديق بها والإذعان. تثبت بها في الصدور من الإيمان قواعده وتلوه على أهل اليقين من سر ذلك الإذعان والتصديق شواهده. وأشهد أن سيدنا محمد عبد الصادق في قوله وفعله والمبلغ عن الله ما أمره بتبليغه لخلقه من فرضه ونفله عبد أرسله الله للعالمين بشيرا ونذيرا فبلغ الرسالة وأدى الأمانة وهدى الله به من الأمة بشرا كثيرا فكان في ظلمة الجهل للمستبصرين سراجا وقمرا منيرا. فما أعظمها من منة تكرم الله بها على البشر وما أوسعها من نعمة انتشر سرها في البحر والبر. اللهم صل وسلم بأجل الصلوات وأجمعها وأزكى التحيات وأوسعها على هذا العبد الذي وفى بحق العبودية وبرز فيها في خلعة الكمال وقام بحق الربوبية في مواطن الخدمة لله وأقبل عليه غاية الإقبال. صلاة يتصل بها روح المصلي عليه به صلاة يتصل بها روح المصلي عليه به صلاة يتصل بها روح المصلي عليه به فينبسط في قلبه نور سر تعلقه به وحبه ويكتب بها بعناية الله في حسبه وعلى آله وصحبه الذين ارتقوا صهوة المجد بقربه وتفيأوا ظلال الشرف الأصلي بوده وحبه ما عطر الأكوان بنشر ذكراهم نسيم. اللهم صل وسلم أشرف الصلاة وتسليم على سيدنا ونبينا محمد الرؤوف الرحيم. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله والوحش والطير والأسماك معنى عابد يليم الجن والأملاك والبشر والذر والنمل مع جمع الحبوب بكذا مشعر والصبح والأرياش والوبر وما أحاط به العلم المحيط وما جرى به القلم المأمور والقدر وعدنا مائك التي منت بها على الخلائق قد كانوا حشروا وعدني عليه السامي الذي شرفت به النبيون والأملاك وتخروا وعجبا
عين يترفون بها أهل السماوات والأرضين أو يذر ملء السماوات والأرضين مع جبل والفرش والعرش والكرسي وما حصروا ما عدم الله موجودا وأوجد معدوما صلاة دواما ليس تنحصر تستغرق العد مع جمع الدهور كما تحيط بالحق لا تبقي ولا تذر لغاية وانتهاء يا عظيم لا ولا لا أمد يقضى فيعتبر وعدد فيما قد مر من عدد وعافي أضعافه يا من له القدر كما تحب وترضى سيدي وكما أمرتنا أن نصلي أنت مقتدر مع السلام كما قد مر من عدد ربي وضاعنهما والفضل منتشر وكل ذلك مضروب بحقك في أنفاس خلقك إن قلوا وإن كثروا. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. أما بعد، فلما تعلقت إرادة الله في العلم القديم بظهور أسرار تخصيص للبشر الكريم بالتقديم والتكريم، نفذت القدرة الباهرة بالنعمة الواسعة والمنة الغامرة، فانفلقت بيدة التصوير في العالم المطلق الكبير عن جمال مشهود بالعين حاول لوصف الكمال المطلق والحسن التام والزين، فتنقل ذلك الجمال الميمون في الأصلاب الكريمة والبطون، فما من صلب ضمة إلا وتمت عليه من الله النعمة، فهو القمر التام الذي يتنقل في بروجه يتشرف به موطن استقراره وموضع خروجه. وقد قضت الأقدار الأزلية بما قضت، وأظهرت من سر هذا النور ما أظهرت، وخصصت به من خصصت، فكان مستقره في الأصلاب الفاخرة والأرحام الشريفة الطاهرة، حتى برز في عالم الشهادة بشرا لا كالبشر، ونورا حير الأبكار ظهوره وبهر، فتعلقت همة الراكب لهذه الحروف بأن يركم في هذا القرطاس ما هو لديه من عجائب ذلك النور معروف. وإن كانت الألسن لا تفي بعشر معشار أوصاف ذلك الموصوف تشويقا للسامعين من خواص المؤمنين وترويحا للمتعلقين بهذا النور المبين، وإلا فأنا تعرب الأقلام عن شؤون خير الأنام. ولكن هزني إلى تدوين ما حفظته من سير أشرف المخلوقين وما أكرمه الله به في مولده من الفضل الذي عم العالمين.
وبقيت رايته في الكون منشورة على مر الأيام والشهور والسنين، داعي التعلق بهذه الحضرة الكريمة ولاعج التشوق إلى سماع أوصافها العظيمة، ولعل الله ينفع به المتكلم والسامع، ولعل الله ينفع به المتكلم والسامع، ولعل الله ينفع به المتكلم والسامع، فيدخلان في شفاعة هذا النبي الشافع ويتروحان بروح ذلك النعيم. اللهم صل وسلم اشرب الصلاة وتسليم على سيدنا ونبينا محمد الرؤوف الرحيم. اللهم صل وسلم وبارك عليه. وقد آن للقلم أن يخط ما هرقت فيه الأنامل مما استفاده الفهم من صفات هذا العبد المحبوب الكامل وشمائله التي يحسن الشمائل. وهنا حسن أن نثبت ما بلغ إلينا في شأن هذا الحبيب من أخبار وآثار، ليتشرف بكتابته القلم والقرطاس وتتنزه في حدائق الأسماع والأبصار. وقد بلغنا في الأحاديث المشهورة أن أول شيء خلقه الله هو النور المودع في هذه الصورة، فنور هذا الحبيب أول مخلوق برز في العالم، ومنه تفرع الوجود خلقا بعد خلق فيما حدث وما تقادم. وقد أخرج عبد الرزاق بسنده عن جابر بن عبد الله الأنصاري رضي الله عنهما قال: قلت يا رسول الله بأبي وأمي أخبرني عن أول شيء خلقه الله قبل الأشياء. قال: يا جابر إن الله خلق قبل الأشياء نور نبيك محمد صلى الله عليه وسلم من نوره. وقد ورد من حديث أبي هريرة رضي الله عنه أنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: كنت أول النبيين في الخلق وآخرهم في البعث. وقد تعددت الروايات بأنه أول الخلق وجودا وأشرفهم مولودا. ولما كانت السعادة الأبدية لها ملاحظة خفية اختصت من شاءت من البرية بكمال الخصوصية، فاستودعت هذا النور المبين أصلاب وبطون من شرفته من العالمين، فتنقل هذا النور من صلب آدم ونوح وإبراهيم حتى أوصلت يد العلم القديم إلى من خصصته بالتكريم أبيه الكريم عبد الله بن عبد المطلب ذي القدر العظيم، وأمه التي هي في المخاوف آمنة السيدة الكريمة آمنة، فتلقاه صلب عبد الله فألقاه إلى بطنها، فضمته أشياؤها بمعونة الله محافظة على حقها هذه الدرة وصونها، فحملته برعاية الله كما ورد عنها حملا خفيفا لا تجد له ثقلا ولا تشكو منه ألما ولا عللا، حتى مر شهر بعد شهر من حمله وقرب وقت بروزه إلى عالم الشهادة لتنبسط على أهل هذا العالم فيوضات فضله وتنتشر فيه آثار مجده الصميم. اللهم صل وسلم أشرف الصلاة والتسليم على سيدنا ونبينا محمد الرؤوف الرحيم. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله.
يا ربي واغفر لقارئها وسامعها والمسلمين جميعا أينما الحضروا ووالدينا وآلنا وجيرتنا وكلنا سيدي للعفو مفتقر وقد أتيت ذنوبا لا عداد لها لكن عفوك لا يبقي ولا يذر والهم عن كل ما أبكيه أشغلني وقد أتى خادعا والقلب منكسر أرجوك يا رب في دارين ترحمنا بجاه من في يديه سبح الحجر يا ربي أعظم لنا أجرا ومغفرة فإن جودك بحر ليس ينحسر أرضي ديون لها أخلاق ضيقة وفرج الكرب عنا أنت مقتدر وكن لطيفا بنا بكل نازلة لطفا جميلا به الأول تنحسر بالمصطفى المجتبى خير الأنام ومن جلالة نزلت في مدحه سور ثم الصلاة على مختار ما طلعت شمس النار وما قد شعشع القمر ثم الرضا عن أبي بكر خليفته من قام من بعده للدين ينحسر وعن أبي حسن الفاروق صاحبه من قوله الفصل في أكرمه عمر وجد لعثمان ذي النورين من كملت له المحاسن في الدارين والزفر كذا علي مع ابنه وأمها أهل العباء كما قد جاءنا الخبر سعد سعيد بن عوف طلحة وأبو عبيدة وزبير سادة غرر وحمزة وكذا عباس سيدنا ونجد الحكم من زالت به الغير والآل والصبوان والأتباع قاطبة ما جن ليل دياجي أو بدا السخر. اللهم صل
صل على سيدنا محمد الدر الأزهر والياقوت الأحمر والنور الأظهر وسر الله الأكبر. اللهم صل على سيدنا محمد صلاة أهل السماوات والأرضين عليه، وأجل يا رب لطفك الخفي في أموري والمسلمين، وأرني سر جميل صنعك فيما نؤمله في منك يا أرحم الراحمين. اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد صلاة تهب لنا بها من خير ما سألك منه عبدك ونبيك محمد صلى الله عليه وسلم في الدنيا والآخرة، وتعيذنا بها من شر ما استعاذك منه عبدك ونبيك محمد صلى الله عليه وسلم في الدنيا والآخرة يا مالك الدنيا والآخرة. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. ومنذ علقت به هذه الدرة المكنونة والجوهرة المصونة، والكون كله يشبه ويمشي في سرور وابتهاج بقرب ظهور إشراك هذا الصراط، والعيون متشوفات إلى بروزه، متشوقات إلى اتقاء جواهر كنوز. وكل دابة لقريش نطقت بفصيح العبارة مؤلنة بكمال البشارة، وما من حامل حملت في ذلك العام إلا أتت في حملها بغلام من بركة وسعادة هذا الإمام. ولم تزل الأرض والسماوات متدمخات بإدرة الفراح بملاقاة أشرف البريات وبروزه من عالم الخفاء إلى عالم الدهور بعد تنقله في البطون والدهور. فأظهر الله في الوجود بهجة تكريم، وبسط في العالم والكبير مائدة التشريف والتعظيم ببروز هذا البشر الكريم. اللهم صل وسلم واشرف الصلاة والتسليم على سيدنا ونبينا محمد الرؤوف الرحيم. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. فحين كرب عن وجه هذا الحبيب علنت السماوات والأرضون ومن فيهن بالترهيب، والطار الجود الإلهية على أهل الوجود تشهد، وألسنة الملائكة بالتبشير للعالمين تعيد. سبحان الله الحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. والقدرة كشفت كناع هذا المستور ليبرز نوره كاملا في عالم الدهور، نورا فوق كل نور، وانفذ الحق حكمه على من أتم الله عليه النعمة من خواص الأمة أن يحضر عند وضعه أمة دانسا لجنابها المسعود ومشاركة لها في هذا الصفة الممدود. فحضرت في توفيق الله سيدة مريم وسيدة آسيا ومعهما من الهرور الإيه من قسم الله من الشريف بالقسمة الوافية. فأتى الوقت الذي رتب الله على حضوره وجود هذا المولود، فانفلق سبه الكمال من النور عن عمود، وبرز الحامد المحمود مذئنا لله بالتعظيم والسجود. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل وسلم يا ربي. سلام عليك يا رسول، سلام عليك يا حبيب، سلام عليك
صلوات الله عليك يا نبي سلام عليك يا رسول سلام عليك يا حبيب سلام عليك صلوات الله عليك أشرق الكون ابتهاجا بوجود المصطفى أحمد ولآل الكون أنس وسرور قد تجدد يا نبي سلام عليك يا رسول سلام عليك يا حبيب سلام عليك صلوات الله عليك فاضربوا يا أهل المساني فهذروا اليمن والرد واستديئوا بجمالي فاق في الحسن تفرد الله يا نبي سلام عليك يا رسول سلام عليك يا حبيب سلام عليك صلوات الله عليك ولنا البشرى بسعد مستمر ليس ينفد حيث أوتينا عطاء جمع الفخر المؤبد الله يا نبي سلام عليك يا رسول سلام عليك يا حبيب سلام عليك صلوات الله عليك فلرب كل حمد جل يحصره الأد اذهب بوجود المصطفى الهادي محمد الله يا نبي سلام عليك يا رسول سلام عليك يا حبيب سلام عليك صلوات الله عليك يا رسول الله أهلا بك إنا بك نسعد وبجاه يا إلهي جد وبلغ كل مقصد صلى الله على محمد مرحبا صلى الله عليه وسلم مرحبا صلى الله على محمد مرحبا صلى الله عليه وسلم مرحبا ربي فاغفر لي ذنوبي يا الله ببركة الهادي محمد يا الله ربي
محمد يا الله ربي فاغفر لي ذنوبي يا الله ببركة الهادي محمد يا الله ربي بلغنا بجاهي يا الله في جوار خير مقعد يا الله ربي فاغفر لي ذنوبي يا الله ببركة الهادي محمد يا الله وصلاة الله تغشى أشرف الرسل محمد وسلام مستمر كل حين يتجدد صلى الله على محمد مرحبا صلى الله عليه وسلم مرحبا صلى الله على محمد مرحبا صلى الله عليه وسلم مرحبا اللهم صل عليه. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. ولقد اتصف صلى الله عليه وسلم من محاسن الأخلاق بما تضيق عن كتابته بطول الأوراق. كان صلى الله عليه وسلم أحسن الناس خلقا وخلقا وأولهم إلى مكارم الأخلاق سبقا وأوسعهم بالمؤمنين حلما ورفقا برا رؤوفا لا يقول ولا يفعل إلا معروفا له الخلق السهل واللفظ المحتوي على المعنى الجزل إذا دعاه المسكين وأجابه إجابة معجلة وله الشفيق الرحيم لليتيم والأرملة وله مع سنة أخلاق الهيبة القوية التي ترتعد منها فرائس الأقوياء من البرية ومن نشر طيبه تعطرت الطرق والمنازل وبعرف ذكره تطيبت المجالس والمحافل. فهو صلى الله عليه وسلم جامع الصفات الكمالية والمنفرد في خلقه وخلقه بأشرف خصوصية. فما من خلق في البرية محمود إلا وهو مطلقا عن زين الوجود. أجملت في وصف الحبيب وشأنه وللعلا في مجده ومكانه أوصاف عز قد تعالى مجدها أخذت على نجم السها بعنانه. وقد انبسط القلم في تدوين ما أفاده العلم من وقائع مولد النبي الكريم وحكاية ما أكرم الله بهذا العبد المقرب من التكريم والتعظيم والخلق العظيم. فحسن مني أن أمسك عنة الأقلام في هذا المقام وأقرأ السلام على سيد الأنام. السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته. السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته. السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته. وبذلك يسن الختم كما يسن التقديم فعليه أفضل الصلاة والتسليم. اللهم صل وسلم أشرف الصلاة والتسليم على سيدنا ونبينا محمد الرؤوف الرحيم. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله
بسم الله الرحمن الرحيم. السلام عليك يا رسول الله، السلام عليك يا أبا فاطمة، السلام عليك يا جد الحسن، السلام عليك يا جد الحسين، السلام عليك يا جد زينب، السلام عليك يا سيدة فاطمة بنت رسول الله، السلام عليك يا أم الحسن، السلام عليك يا أم الحسين، السلام عليك يا أم زينب، السلام عليك يا أم المؤمنين يا سيدة خديجة بنت خويلد، السلام عليك يا أم فاطمة، السلام عليك يا أم رسول الله، السلام عليك يا سيدة آمنة بنت خويلد، السلام عليك يا أمير المؤمنين يا علي بن أبي طالب، السلام عليك يا أبا الحسن، السلام عليك يا أبا الحسين، السلام عليك يا أبا زينب، السلام عليكم يا أمة محمد في مشارق الأرض ومغاربها الأحياء منكم والأموات ورحمة الله وبركاته. الفاتحة. إياك نعبد أستأذنكم. الحمد لله رب العالمين. اللهم صل وسلم على سيدنا محمد صاحب البشرى صلاة تبشرنا بها وأهلنا وأولادنا وجميع مشايخنا ومعلمينا وطلبتنا وطالباتنا من يومنا هذا إلى يوم الآخرة. Amin ya rabbal alamin. Alhamdulillah wa syukurillah kita dapat dikumpulkan Allah Ta'ala kembali di malam yang berkah ini, tempat yang mulia ini, tempat yang telah dibacakan hal-hal tentang sesuatu yang berhubungan dengan kemuliaan, keagungan dan kebesaran Rasulullah SAW, yang mana yang kita membaca dan menghadirinya insya Allah akan dicatat, ditulis, dimasukkan kepada kelompok orang-orang yang suka mengagungkan, membesarkan dan memuji kepada baginda kita Nabi besar Muhammad SAW. Nah, selain itu pula kita bersyukur kepada Allah SWT karena acara kita ini, majlis kita ini dihadiri oleh salah satu daripada dzurriyyahnya Rasulullah, Habib Alwi dengan Jamalul Lail, Bang Sasidin Jamalul Lail. Itu Habib Jamalul Lail kan keindahannya malam tuh Habib. Jamalul Lail itu kan ada sejarahnya mungkin datuk beliau nih, yang mana mungkin sedikit ulun tahu, katanya yang awal-awal bergerak Jamalul Lail itu karena beliau orang yang sangat suka beribadah malam itulah, sehingga menjadi Jamalul Lail, keindahannya malam. Nah, karena suka ibadah malam, biasa kita kenal dengan salat tahajud. Nah, itu kan datuk beliau ini yang pertama-tama bergelar dengan Jamalul Lail. Al-Habib Abdullah bin Alawi Al-Haddad radhiyallahu anhu berkata pada hikmah-hikmah beliau, di antaranya man ardaka bima yadurruka fi dinik kal mudahanati lak wa adamin nushi wa tabsiri bil uyub fahuwa laka adu wa in kanat nafsuka tamilu ilaih min haitsu tabuha wa hawaha wa huwa kat ta'amil ladzizil mulaim wa fihi summun naqi wa man askhataka bima yanfa'uka fi dinik misla tambihi 'ala al-'uyubi wan naqa'is allati hiya fik fa huwa laka wali wa in karihtahu bitab'i wa masaluhu kad-dawa'il murri alladhi yakunu fi dhimnihi al-'afiyatu wasy-shifa. Ini Sidin berkata, kata hikmah ini pengalaman manusia dalam bergaul sesama manusia. Ada pergaulan antara kita dengan orang tua, ada pergaulan kita dengan guru-guru kita, ada pergaulan kita dengan kawan-kawan kita. Nah, itu kan minimal demikianlah cara garis besarnya. Pergaulan kita dengan orang tua, pergaulan kita dengan guru, kemudian pergaulan kita dengan sesama manusia itu secara garis besarnya, kan. Nah, terkadang dalam pergaulan itu kita akan menghadapi bermacam-macam keadaan.
Aneh, terkadang orang baik dengan kita, kemudian kita baik kepada orang. Terkadang orang jahat dengan kita, kemudian kita pun bisa jahat juga pada orang lain. Macam-macam lah keadaannya. Terkadang kita bisa mensalahartikan kebaikan orang, kita anggap adalah sesuatu kejahatan. Atau terkadang orang itu berbuat jahat kepada kita atau membahayakan kita, kita menganggap itu adalah suatu kebaikan atau memberikan suatu kebahagiaan kepada kita. Padahal sebaliknya. Nah, sehingga Sidin menegaskan sesuatu pergaulan yang mana yang benar dan yang mana yang salah itu. Ada dua kriteria manusia yang harus kita cermati, yang harus kita perhatikan bagaimana kita menyikapinya. Jadi ujar Habib Abdullah Al-Haddad, man ardaka bima yadurruka fi dinik. Siapa saja manusia, apakah itu kata tadi kan orang yang lebih tinggi pada kita atau orang yang sepadan dengan kita, dia memberikan kita kebahagiaan, kesenangan, dia memberikan kita kepuasan. Tetapi kepuasan yang kita dapatkan itu timbal baliknya adalah membahayakan agama kita. Misalnya, inya memberi kita kesempatan untuk bersenang-senang sepuas-puasnya. Silahkan jeneh fasilitas ini gunakan aja ikam sepuas-puasnya. Akhirnya apa? Kita mabuk, kita asik menikmati fasilitas itu pas sambil yang zuhur tak tinggal, asar parai, maghrib kada tahu. Apa dalam dalam ruangan kan, ruangan itu udah tahu lagi lampu menyala terus. Or main terus kan. Apa di mana di ya tempat-tempat hiburan dah ada taruh sambung menyambung, dulak gini pulang, dulak nginto lapang itu gini pulang, sambung sampai isya hanyar keluar ya malam kada hari je mulai pukul 9 pagi di situ. Nah, karena orang tadi inya memberikan kita kesenangan tapi tidak memperhatikan agama. Ini kan seperti orang yang berbuat baik kepada kita, tidak ada dia memperhatikan agama kita dan tidaklah dia menegur kalau kita itu ada suatu yang jelek di bidang agama. Lihat akannya terus. Nah, entah wae pada kita salah, entah wae pada kita tinggal sembahyang zuhur kan, entah wae kita pada tinggal sembahyang asar, entah wae kita pada kadang sembahyang maghrib. Lihat akannya terus. Itu dalam bahasa Arab namanya mudahanah. Memberikan kesenangan duniawi tetapi merugikan lawan akhirat atau agama. Nah, siapakah orang itu menurut pandangan Habib Abdullah bin Alawi Al-Haddad? Berarti Sidin itu tidak lain dan bukan fahuwa aduun. Itu sebenarnya musuh. Kita menghadapi masalah itu nyaman oleh baiknya benar orang nih ya. Pokoknya aku kada ditangatinya sepuas-puasnya memakai fasilitas ini. Padahal akhirat kita tergadaikan akhirat kita tarugiakan akhirat. Loloy kita akhirat, agama kita terlepas gara-gara kita dipuaskannya dengan dunia. Maka sebenarnya orang itu adalah musuh yang tidak kita perhatikan keburukannya atau kejahatannya. Padahal senanglah kita lah. Tahu wae Sidin, wa in kanat nafsuka tamilu ilaih. Walaupun Sidin nafsumu sejujurnya ikam katujulan orang itu. Min haitsu tabuha wa hawaha. Memang nafsu kita ini kan bila diumpani orang, dipuasakan orang, pasti kita senang kepada orang tuh kan? Kada ditangati kita, napa jadi kita aja ditangati orang, pasti kita senang kepada orang tuh. Kita secara tidak langsung merasakan di hati kita orang tuh memuaskan kita, dan kita berterima kasih lah orang itu. Karena kan kita memuaskan diri ini tidak ada halangan sama sekali. Lalu Sidin memberikan kita bandingan supaya kita mengerti. Bandingannya Sidin itu seperti makanan yang enak, makanan yang cocok dengan liur, serasi dengan selera, lengkap di situ bumbu-bumbunya. Orang siapa aja pasti mengatakan, nah jempol, enak makanannya. Padahal dalam situ dibubuhkan orang, disisipkan orang, dibuat di situ bahan-bahannya racun yang membunuh. Ada racun yang sekali minum langsung jingkar loh langsung mati. Ada juga racunnya membunuh secara pelan-pelan. Bagaimana matinya loh Nah, seperti makanan-makanan yang mengandung apa jentuh jarurang kesehatan itu aspartam.
Itihi minuman-minuman tuh bila ada apa tulis aspartame, bacanya aspartam jar. Nah, orang ahli bahasa Inggris lah. Tulisannya aspartame. Yalah aspartam bacanya lah. Aspartam lah. Nah, itu kan sebenarnya itu apa menjadi apa tuh penyedap rasa kan caranya tuh kan. Nah, supaya rasa tuh kan nyaman, apakah manis lah atau rasa apa kan supaya ya manulah bumbunya tuh kan murah meriah tapi kan mampulah memberikan makanan tuh jadi nyaman. Ternyata bila itu diminum secara atau dimakan dikonsumsi jangka panjang, maka menurut kesehatan itu akan menimbulkan penyakit. Atau apa lagi MSG. Apa MSG itu? Jadi kita petsen, nona petsen itu kata kawa jadi amalakan banyak-banyak kalau nana. Amun saya ikit-ikit ya kan sekadar mau memberikan selera kan bagus kan petsen kan mau menggugah selera. Tapi bila terlalu banyak ujar kesehatan berbahaya. Petsen 1 sendok teh itu kan itu mayu orang banyak seorang-sorangan buat ayo apa rasanya kan lama bener lah. Nah ketujuh benar petsennya dibanyaki padahal berbahaya. Ada juga apa saus kan kita cacap makanan di situ, imbahnya kita japai sausnya, kita basuh tangan apa? Tangan kita habang. Berarti saus itu mengandung zat pewarna. Itu pewarna itu pacang mewarnai tikar. Jadi ujar kesehatan dah, bukan kesehatan datang kasakulahan, misalkan itu di sana aja tuh nah, waluh borok kan, apa kusila borok, buruk tuh nah, sampah tuh sudah kada layak lagi dimakan, dikumpulakannya sisilnya, buanginya nang buruk-buruknya ada nang tabut, bagus, kumpulakannya di blender, blender, imbahnya apa? Dibuatinya zat pewarna, habang, segar, mata kita memandang segar. Padahal makanannya tuh makanan sudah hampir basi, sudah hampir buruk sudah. Dibuatinya saus apa nih warna kan zat pewarna untuk warnai tikar tadi kan. Lalu akhirnya apa kita japai, paksa basuh tangan habang tangan kita. Itu jangan diamalkan. Sehingga ujar sidin kan, ujar sibuan kesehatan tadi, ada orang gering di rumah sakit, ususnya berbahaya, ususnya apa? Ada penyakit di ususnya, ketika dioperasi orang, ternyata ususnya berwarna pelangi. Apa kali-kali ususnya? Kenapa jar? Gini jar bila makan mengandung saus dituntum sausnya akan dihirup. Atau juga benar makan pakai saus tuh, nang warna-warna tuh kan dihirupnya. Pas akhirnya rusak parutan. Nah itu kan itu punya makanan mengandung racun pada hakikatnya, tapi membunuh secara pelan-pelan kada langsung. Ada juga kan minuman mengandung aspartam tadi. Orang tuh menurut cerita umurnya kurang pada 20 tahun. Gawian menyupir. Bila minum buting itu kita nyambut produknya kah ikam mabaja ujar uas napa baja melanggar kuda itek kan kuda lawan itek kan kuda itek dilanggar kan sariknya lah jangan menyebut nama produk ya uas kan. Nah itu kan ada makanan minuman mengandung aspartam tadi dibuat ke banyu kan dicampur banyu kinom itu amalannya hari-hari yang itu taruh supaya bertenaga supaya gegah gimana menyupir aja ulang toh sekalinya kada lawas karena penyakit nang ganas kronis. Kenapa? Karena menginum itu kan orangnya kada begawi, duduk nyupir kan. Nah, om begawi kan orang lalu ada pembakaran tapaloh kan, masih lumayan, masih mending. Hari ini santai orangnya nah duduk nyupir. Pas kada lawas ingkar kan. Itu gara-gara dimana. Nah, itu ngarannya penyakit racun yang membunuh secara pelan-pelan. Begitulah kalau kita bergaul dengan manusia yang orang itu secara lahiriahnya memuaskan dunia kita, padahal mengorbankan akhirat kita. Itu seperti orang yang memberikan kita makanan, yang mengandung racun, ada yang racun sekaligus minum langsung mati, ada yang membunuh secara pelan-pelan. Karena akhirat kita selalu rugi sedikit demi sedikit, dan lama-kelamaan akan lebih berbahaya lagi. Nah itu kan nasihat beliau. Kembali kepada nasihat yang kedua, bandingannya kebalikannya pada orang ini. Wa man askhataka bima yanfa'uka fi dinik. Siapa yang memberikan engkau kejengkelan. Ikam tuh gara-gara paraklah orang tuh jengkel. Padahal yang ia tawarkan kepadamu adalah sesuatu yang akan memberikan engkau manfaat masalah agamamu. Apa juhur? Oh, kita sembayangan gila juhur, jangan.
Nah, kemana? Kamu bilang nyuruh kuras tadi. Nah, kan? Taburungnya tajegau kan menyuruh ini lah. Yo, kamu bagi semua jor, belakang menyuruh kampi bagi wina. Wah, kan? Bos dia nyamannya nyuruh sampai yang orang ala-alam begawi nyaman sudah, santai-santai sudah, atau nyamannya menikmati sudah, disuruh sembahyang yang ini aja. Nah, di hati jengkel kan? Jengkel di hati. Amun bos kan kita jengkelnya kada ini nyambat leh. Amun kawan bisa nyauti. Ngene nyuruh-nyuruh orang sembahyang kayak Pak Alimnya. Nah, kayak itu bangsul kawan kan? Jengkel ada kah? Jengkel suruh asik-asik disuruh nyampe lo biang lunya juhur asar pulang. Nah itu kan selalu memadahi kita, membawa kita kebaikan, tapi kita kadang ketuju. Ini kan membuat jengkel kita, padahal yang ia tawarkan adalah sesuatu yang bermanfaat pada agama, seperti memberikan kita peringatan karena kita punya kekurangan, karena kita punya kesalahan di nilai-nilai dunia. Nah ada pada diri kita. Biasanya orang ini beradab. Kalau dia menuduh kita kan ikamnya salah mungkin tangga orang banyak, itu bukan menegur, tapi ngarinya membuat malu. Itu kada benar etikanya kan, etikanya salah itu. Sebenarnya orang kayak ini bila menegur secara sembunyi-sembunyi, panggil berduaan, nah kawan. Nah, aku madahan ikam kayak ini kan, ikam ini kayak gini, Quran harusnya kan dibaiki. Kayak ini itu salah, kayak ini. Nah, itu kan ketika sudah orang itu menasihati berduaan, kita sarek dasar kita nang salah. Orang hendak membedakan kita supaya selamat akhirat. Lalu kita kada peduli kan, malahan kita merasa dimusuhinya, merasa kita tuh diberikannya rasa malu. Padahal kan berduaan itu apa salahnya? Nah ketika demikian berarti kita nang salah jadinya kan. Tapi kalau sudah orang menagur kita di tengah orang banyak, lalu kita sarek, itu upau arahnya kan. Nang menagur salah, nang sarik salah. Kan gitu. Tentang orang banyak pangleh. Nah, kadang menagurnya kada bijaksana. Dikhawatirkan menagurnya memang ada juga di hatinya kada baik kan, sehingga mempermalukan orang di tengah orang banyak. Nah bila demikian kan kita rasa jengkel karena ditegur orang, padahal orang menegur sudah bagus etikanya. Nah padahal itu baik orang itu pada hakikatnya kan supaya selamat akhirat kita. Fahuwa laka waliyun, maka orang itu sebenarnya kekasihmu. Orang itu sebenarnya sayang lah ikam. Orang itu sebenarnya hendak ikam supaya sukses akhiratmu. Wa in karih tahu bitabik, walaupun di hatimu benci jengkel orang ini, kenapa aku disambat kan? Disambat keburukanku, padahal berduaan sudah. Ya jadi guru sekumpo, aku sidin nah tamu tuh datang orang politik partai apa datang ke rumah sidin, aku bawa ke kamar, aku pandiri berduaan sidin, aku padahal kan ini tuduhakan orang tuh kayak ini. Bini sarik dan tamparnya aku sini berduaan jahat sidin. Amun tang majelis ada nama nampar guru sekumpo habis ripo, nira awakan, habis koryok mana? Nah, daripada bagusnya sidin dah datang tamu ada kan, kalau orang partai politik tuh beberapa orang, nah kan partai itu kan datangan ke sidin kan, ada beritanya tuh, bawa sini ke kamar dinasihati berduaan. Tasahainya aja saya kata-kata sidin, cuma sudah bagus etikanya atau kan, nah itu bahadir kisahnya. Wa masaluhu kaddawail mur, maka perumpamaan teman yang menasihati kita secara diam-diam tadi kan, yang memadahkan di mana kekurangan kita, itu seperti obat. Kan obat itu pahit. Obat itu pahit kan? Adakah obat manis? Manis itu kan sakadar manu, nere marayo, nere kan kekanakan gak tahan pahit. Dimanisiakan orang. Nah iyanya pahit juga obat itu kan. Ada obat apa? Vitamin apa aja nang kulit. Vitamin apa aja kulitnya habangnya lah, pakai lapisan permen kan, manis kan, memang kita menaguk kadang alih kan, kita aja manis tago, dikucop terus kan, habis manisnya pahit tau, tapi vitamin aja lah, vitamin apa aja tuh nang, apa aja tuh vitamin tuh kan, bisa kayak itu orang jangan kemasannya lah, nah ulah kan manis itu kan dilapisi orang, itu sadar untuk kita memudahkan. Pada hakikatnya obat tuh pahit, obat yang pahit kita menangguknya bilang apa, kalihnya bener leh, apalagi di sekarang kada mahir obat kan, pakai pisang sudah, buat mamah pisangnya, kalau akan dimuntong, anda di tengah, buat kemuntong, kinom banyu, pisangnya tetagok, obatnya masih diilat benar kan? Teknik ini obat tuh udah bisa kan hawai kan, napa jangan tuh rasa takutan tuh napa sugesti apa, nah rasa takutan tuh ada kan, nah takutan dulu dah, akhirnya napa nagok pisangnya masuk, obatnya tinggal diilat kan, biasa pula. Nah, dibilang ada bisa obat tuh kasiannya lah, amenang lihai kan, 5 kop wok selesai, nyamannya benar gini obat, setengah cangkir aja mayo kan, sekali 5 kop, nah selesai.
Kan ada tekniknya kan ubat tuh. Ubat tuh kan bila inya tak anda di mana di pangkal ilat ya. Di mana di pangkal lah. Nah, pangkal itu kan ketahuan pahitnya. Ubat tuh kita anda di ujung ilat. Ada karena rasa pahit itu kan dirasakan oleh pangkal lidah. Bila nang ilat nang para arakuan tuh tak jepai nang pahit, merasa tuh pahitnya. Kita di ujung ilatnya anda ubat tuh. Biar pahit. Ada apa? Bepa kita nginom banyak nginom banyu itu kan. Sudah muntung hiba ada banyu lalu ilat litak. Nah, itu kan. Nah, jadi itu banyu kan datang juga mana mampu mengirit ke dalam masuk senyanya. Lah kada bisa itu kan. Ilatnya kada bergerak. Banyunya masuk. Masa tinggal ilat. Tak tinggal ubat jadi ilat. Ya pahit tuh akhirnya kan. Jangan itu tak. Dasar takutan badahu. Itu tekniknya nginum obat nah bila bisa nyaman kan lah. Nah, ini obat. Wah ini paling canggih bener malah. Ada lagi pahit ini obat apa? Cucuk orang diimpos. Nah, ini impos orang kan, suntik orang diimpos obatnya masuk. Nah, jadi kada lagi kepahitan. Nyamannya zaman semakin canggih. Nyoba ada hakikatnya obat itu pahit jadi kan. Begitulah. Nah, karena dibikinkan hanya tuh apa jurang tungarannya falsafahnya tuh kan. Nasihat itu ternyata terasa berat didengarkan oleh yang dinasihati, tapi pada hakikatnya itu adalah untuk membenarkan, menyelamatkan orang yang dinasihati untuk mendapatkan akhirat yang baik tadi. Ya, mungkin ini dapat kita baca, kita sampaikan, semoga ada manfaatnya bagi kita semuanya. Semoga kita dicatat Allah Ta'ala sebagai orang-orang yang cinta kepada Rasulullah, suka menghidupkan sunnahnya Rasulullah, dan kita diberikan Allah Ta'ala petunjuk, pertolongan untuk menggapai segala kerjaannya. Ala hadiniyah wa kulli ma wa sallallahu ila hadratin Nabi wa alibatil kiram syai'ulillah al Fatihah. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahirabbil alamin. Allahumma shalli wa sallim ala sayyidina Muhammadin fil awwalin. Allahumma shalli wa sallim ala sayyidina Muhammadin fil akhirin. Allahumma shalli wa sallim ala sayyidina Muhammadin fi qurratin wahid. Allahumma shalli wa sallim ala sayyidina Muhammadin fil mala'il yawmiddin. Allahumma shalli wa sallim ala sayyidina Muhammad wa ala alihi wa sahbihi ajma'in. Wa lamma nazama al-fikru min dararil awsafil muhammadiyyati uquda tawajjahtu ila Allah mutawassilan bi sayyidi wa habibi Muhammadin sallallahu alaihi wasallam ay yaj'ala sa'yi fihi mashkura وفعلي فيه محمودا وأن يكتب عملي في الأعمال المقبولة وتوجهي في التوجهات الخالصة والصلات الموصولة. اللهم يا من إليه تتوجه الآمال فتعود ظافرة وعلى باب عزته تحط الرحال فتغشاها منه القيوضات الغامرة. نتوجه إليك بأشرف الوسائل لديك سيد المرسلين عبدك الصادق الأمين سيدنا محمد الذي عمت رسالته العالمين أن تصلي وتسلم على تلك الذات الكاملة مستودع أمانتك وحفيد سرك وحامل راية دعوتك الشاملة الأب الأكبر المحبوب لك والمخصص بشرف الأفخار في كل موطن من مواطن القرب مظهر قاسم إمدادك في عبادك وساقي كؤوس رشادك لأهل ودادك سيد الكونين وأشرف الثقلين العبد المحبوب الخالص المخصوص منك بأجر الخصائص. اللهم صل وسلم عليه وعلى آله وأصحابه وأهل حضرة اقترابه من أحبابه. اللهم إنا نقدم إليك جاه هذا النبي الكريم ونتوسل إليك بشرف المقام العظيم أن تلاحظنا في حركاتنا وسكناتنا بعين عنايتك وأن تحفظنا في جميع أطوارنا وتقلباتنا بجميع يدك وحصين وقايتك وأن تبلغنا من شرف القرب إليك وإلى هذا الحبيب غاية آمالنا وتتقبل منا ما تحركنا فيه من نياتنا وأعمالنا وتجعلنا في حضرة هذا الحبيب من الحاضرين وفي طريق اتباعه من السالكين ولحقك وحقه من المؤدين ولعهدك من الحافظين. اللهم إنا لنا أطمعا في رحمتك الخاصة فلا تهرمنا وظنونا جميلة جباسلاتنا إليك فلا تخيبنا. آمنا بك برسولك ما جاء به من الدين وتوجهنا به إليك مستشفعين أن تقابل المذنب منا بالغفران أن تقابل المذنب منا بالغفران أن تقابل المذنب منا بالغفران والمسيء بالإحسان وسائل بما سأل والمؤمل بما أمل وأن تجعلنا ممن نصر هذا الحبيب ووزره وولاه وطهره وأم ببركته والشريف بجيته أولادنا ووالدنا وأهل قطرنا وأهلنا وجميع المسلمين والمسلمات والمؤمنين في جميع الجهات وأدم راية الدين
قويم في جميع الأقطار منشورها ومعالم الإسلام والإيمان بأهلها مأمورها معنى وصورة واكشف اللهم كربة المكروبين وقضي دين المدينين واغفر للمذنبين وتقبل توبة التائبين وانشر رحمتك على عبادك المؤمنين أجمعين واكفي شر المعتدين والظالمين وبسط العدل بولاة الحق في جميع النواحي والأقطار وأيدهم بتأييد من عندك ونصر على المعاندين من المنافقين والكفار واجعلنا يا ربي في الحسن الحصين من جميع البلايا واجعلنا يا ربي في الحسن الحصين من جميع البلايا واجعلنا يا ربي في الحسن الحصين من جميع البلايا وفي الحرس المكين من الذنوب والخطايا وأدمنا في العمل بطاعتك والصدق في خدمتك قائمين وإذا توفيتنا فتوفنا مسلمين مؤمنين واختم لنا منك بخير أجمعين وصل وسلم على هذا الحبيب المحبوب للأجسام والأرواح والقلوب وعلى آله وصحبه إليه منسوب وآخر دعوانا أن الحمد لله رب العالمين سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. الفاتحة. اللهم تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. اللهم إنا نسألك سلامة في الدين والدنيا والآخرة. اللهم اغفر لنا ذنوبنا ولوالدينا وارحمهم كما ربيانا صغارا وللمسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات الأحياء منهم والأموات إنك على كل شيء قدير. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وادخلنا جنة مع الأبرار يا عزيز يا غفار يا رب العالمين. وصلى الله على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم بفضل سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. واسع الكرم يا ربي بالمصطفى بلغ مقاصدنا وابلغ لنا ومضى يا واسع الكرم. خمسة نطفي بها أمر الوباء الحاطمة المصطفى والمرتضى وابنهما والفاطمة. خمسة نطفي بها أمر الوباء الحاطمة المصطفى والمرتضى وابنهما والفاطمة. خمسة نطفي بها أمر الوباء الحاطمة المصطفى والمرتضى وابنهما والفاطمة. إنا منكم تقبل يا كريم.